سيدنا ومولانا अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या हबीब अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या नूर अल्लाह। अल्लाहुम्मा सल्लि अला सय्यदिना व मौलाना मुहम्मदिन व अला आलि सय्यदिना व मौलाना मुहम्मदिन साहिबित ताज वल मिराज वल बुराक वल अलम दाफिल बलाई वल वबाई वल क़हत वल मरद वल अलम इस्मुम मक्तूबुम मरफूउन मजबूहुम मनफूशुम फिल लौहि वल कलम सय्यदुल अरब वल अजम जिस्मुम मुक़द्दसुम मुअत्तरुम मुतहहरुम मुनव्वरुम फिल बैति वल हरम शम्सुद्दुहा बद्रुद्दुजा सदरुल उला नूरुल हुदा कहफिल वरा मिस्बाहिज़्ज़ुलम जमील शियम शाफील उमम साहिबिल जूद वल करम वल्लाहु आसिमहु व जिब्रील खादिमुहु वल बुर्राक़ मरकबुहु वल मिराज सफरहु व सिदरतुल मुंतहा मकामहु व काब कौसैन मतलूबुहु वल मतलूब मक़सूदुहु वल मक़सूद मौजूदुहु सय्यदुल मुरसलीन व ख़ातिमुन नबीय्यीन
حاتم النبيين شفيع المذنبين آنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب كعب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما كثيرا كثيرا اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا محمد. الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العظيم. درود ابراهیمی شریف ہوئے اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. آمين. الحمد لله رب العالمين حمد الشاكرين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأولياء أمته وشهداء أهل سنته أجمعين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا غفور. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. أنت ولينا في الدنيا والآخرة. توفنا مسلما وألحقنا بالصالحين. آمين. آواز النرج آمين. اللهم انصرنا فإنك خير الناصرين. آمين. وافتح لنا فإنك خير الفاتحين. آمين. واغفر لنا فإنك خير الغافرين. آمين. وارحمنا فإنك خير الراحمين. آمين. وارزقنا فإنك خير الرازقين. آمين.
وارزقنا فإنك خير الرازقين واحفظنا فإنك خير الحافظين واحفظنا فإنك خير الحافظين واهدنا ونجنا من القوم الظالمين واهدنا ونجنا من القوم المنافقين واهدنا ونجنا من القوم الساحرين اللهم أكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك يا عظيم السلطان يا قديم الإحسان يا دائم النعم يا باسط الرزق يا دافع البلايا يا واسع العطايا یا رب کریمہ اللہ دعا چل رہا ہے یا اللہ اسلام محبوب علیہ السلام مبارک چکم خیر تانا مسلم اغزمونگا او دٹول امت نصیب آمین اللہم انی اسألک من خیر ما سألک منه نبيك ورسولك سيدنا محمد صلى الله عليه وسلم او یا رب کریمہ استا محبوب کریم چې کوم شر نه پناه غوښتنه کریم ربا شر منګه او من شر مستعاذك منه نبيك ورسولك سيدنا محمد صلى الله عليه وسلم وأنت المستعان عليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا طول ختم لا طول ذكر أسرار وظائف تلاوتنا أو لنگر شريف دا ثوابنا الله دربار کی قبول آمین دوڑ جہان سردار مبارک و دربار آمین دوڑ جہان سردار مبارک صلی اللہ علیہ وسلم مبارک وسیلے سرا نبات آدم علی نبینا وعلیہ السلام تقدیم ذکر کرے جميع المؤمنين مؤمنات مسلمين مسلمات وعلىهم الله سبحانه آمين خصوصا بابا جی سے آمین تم کو استاذ مشران آمین اللہ حاضر مجلس پر نظر رحمت آمین متکفین ناصر الناس आओ नमूना दूसरा मसला बाबा जी से लरातून की खलक सदी मस्जिद नबविया तेलंगाना मुसाफर मेहमानों इलाहुल आलमीन खुदा पाक लकू को हाजिर कबूल आमीन नस्ती महमूद को इंशाअल्लाह राय वाता फलस्तीन दा सरजमीन اسرائیلیان و خدای پاک زر ترغر اللہ آمین اللہ فلسطین تا آزادی نصیب آمین اللہ بیت المقدس تا آزادی نصیب آمین اللہ اسلام اور مسلمین و دشمن غٹ دشمن امریکہ اور دا اسرائیل اللہ نیس و نابود آمین اسلام مجاہدین اللہ کامیاب اور سرفراز آمین زمان دا اعتکاف والا کلر راغلی دی که نزدین راغلی دی اور دیر پا آداب سرا دیر خپل اعتکاف کی لگیا دی دعا کی چی اللہ دا صحیح قبول اور چی کمی دعاگانی کئی اللہ زمان با استاذ و حق کی اور طول مسلمانان و حق کی اللہ قبول آمین بابا جی سے ابداد فقیر لنگر دے اللہ تا قیامت جاری دے لیکن چا چا جان دے او دا چا مال دے او دا چا قول دے الہ العالمین ٹکلا دا خپل علم پشبار بانے اللہ بدلی ورہ او الہ العالمین بیمارانو ترو وجوڑا سٹا ورہ نمانگا یو دوست فخر عالم سے کوارٹ میں ٹیلیفونوں کو او جانے بیمارت او زمانگا را اعتکاف کیا زمانگا مرگرے دے بیمار دے دعا کہ چا اللہ ستاس و زمانگا مریضان سارا اللہ ورد شفائی کامل آمین الہ العالمین زمانگا خدای پاک گناہونا معاف آخری عشرہ دا
د جهنم بابا و جماعت ته اشاره شکه کینه د جهنم نه د نجات شردا دو کې چې الله پاک د جهنم ته د رسول الله مبارک ټول امت په څار امين او الله ټول جنتيان امين